السلام علیکم سنگت، ڳالھ ہے ایویں تساں سمجھو جیویں۔ ݙیہدے پیو دھند، کوہیڑ، سردی دے حالات۔ لوک سفر کرݨے، منظراں مرݨے، فورٹ منرو ونڄݨ دیاں۔ اتھاں ݙیہدے پئے وے، ماشاءاللہ وی آئی پی ماحول بݨیا کھڑے۔ دھند ہی دھند، کتھاں او نہیں ݙسدی، کتھاں کر بندہ کھڑے تھیا۔ چیک کرو۔ صرف ایویں ہک وگھے تے نہیں دید ویندی ہے، بس پور ساری دھند ہی دھند، ݙسدی کجھ نہیں۔ باقی ساݙا ولاگ بݨاوݨ دا مقصد ہے سنگت، اساں اڄ ڄلدے پئے شادی تے فاضل پور دے قریب محمد پور وستی لشاری۔ باقی گھر کھڑے ہیں، ایں ٹائم تیاری مرݨے ہیں۔ ڄلدے پئے وستی لشاری، اتھاں کا ذرا نظام ہوسی، ڄل کے تہاکوں ماحول ݙکھیندے ہیں۔ باقی جیڑھے دوست ساݙی ویڈیو چنڳی لڳے، کمنٹ، لائک، شیئر ضرور کرسی۔ کمال، ڄلدے پئے شادی، ڄل کے تہاکوں اتھے ماحول ݙکھیندے ہیں اڄ۔